اوم شانتي. سچو پيار لفظن سان نه پر عمل سان سڃاتو ويندو آهي ۽ جتي پيار مستحڪم هوندو آهي اتي زندگي گل ڪڙي ٿي. اڳئين حصي ۾ سمجهيوسين پيار طاقت آهي، اڄ سمجهنداسين پيار ڇو نٿو ٽڪي ۽ ڪيئن ٽڪائي سگهجي ٿو. اڄ هر ڪو چوي ٿو مون کي پيار کپي پر ڇا اسان پيار ڏيڻ لاء تيار آهيون؟ وٺڻ جي خواهش وڌيڪ ڏيندڙ گهٽ. اسان چوندا آهيون هو بدلجي پوء مان ٺيڪ پر اها وڏي غلطي آهي. سچو پيار شرط نه رکندو آهي. سچو پيار حالتن سان نه بدلجي، روحن سان نه بدلجي، وقت سان وڌي. مثال ماء ڪلاڪ ڪم ڪندي 24 ڪلاڪ بغير اميد جي قرباني پر شڪايت نه ڇو ته پيار نسوارٿ آهي نسوارٿ پيار سڀ کان وڏي طاقت آهي اڄ کان مٺاس سان جواب استحڪام اندروني ڳنڍيون ٻڌون پيار اسان جو اصل آهي اڳئين حصي ۾ پيار کي ڪيئن مضبوط ڪجي ان تي سمجهنداسين اوم شانتي شانتي شانتي.